بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة
قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين
ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون
ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المخلوقين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. الله سبحانه وتعالى നമ്മുടെ ഈ മജ്‌ലിസ് പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. രണ്ട് ലോകവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചിരുമാറാകട്ടെ. ഇഖ്ലാസോടുകൂടെ എല്ലാ അമലുകളും ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹു നമുക്കെല്ലാം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് മജ്‌ലിസ് ആരംഭിക്കാം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. إلى حضرة سيدنا وشفيعنا محمد مصطفى صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين
والصحابة والتابعين وتابع التابعين إلى يوم الدين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى أرواح الأولياء والشهداء والصديقين والصالحين وإلى أرواح جميع المؤمنين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة غوثنا وقطبنا الشيخ السيد محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. وإلى حضرة سلطان العارفين السيد أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أحمد جلال الدين البخاري قدس الله سره العزيز. وإلى حضرة السيد علي الحضرمي الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد أبي بكر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد إبراهيم الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد حامد الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد عبد القادر الباعلوي قدس الله سره العزيز. وإلى حضرة السيد محمد البخاري قدس الله سره العزيز ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العلي العظيم صدق بالله رسول النبي الكريم الله سبحانه وتعالى നമ്മളോതിയ യാസീനും സൂറത്തുൽ ഫാത്തിഹകളൊക്കെ എല്ലാം സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നമ്മുടെ ഈ മജ്ലിസും അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലാൻ പോവുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായി തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലുന്ന അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ഹഖജായ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവിന്റെ 99 പേരുകളുടെ പ്രത്യേകതകൾ കൊണ്ട് അല്ലാഹു നമ്മുടെ രണ്ട് ലോകവും വിജയിപ്പിച്ചിരുമാറാകട്ടെ. ഈ അഷ്റഫായ മജ്ലിസ് അല്ലാഹു പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. തുടക്കം മുതൽ ഈ നിമിഷം വരെ നമ്മുടെ ഈ മജ്ലിസിനെ സംബന്ധിച്ച് ആരൊക്കെയുണ്ടോ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവർക്കെല്ലാ ഖൈറും ബറക്കത്തും ഏറ്റി വലിയ സന്തോഷവും സമാധാനവും ഐശ്വര്യവും അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അസ്മാഉൽ ഹുസ്ന ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. يا الله يا الله يا رحمن يا الله يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا مهيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا عليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا حليم يا الله يا عظيم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حكيم يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد
شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رعوف يا الله يا مالك الملك يا الله يا ذا الجلال والإكرام يا الله يا مقسط يا الله يا جامع يا الله يا غني يا الله يا مغني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور يا الله الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد ليس كمثله شيء وهو السميع البصير بسم الله الرحمن الرحيم اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد
وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ചൊല്ലിയ ഈ സ്വലാത്ത് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വലിയ പവിത്രതയുള്ള സ്വലാത്താണ് ഞാരിയത്ത് സ്വലാത്ത്. അൽഹംദുലില്ലാഹ് 17 പ്രാവശ്യം നമ്മൾ ചൊല്ലിയിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഈ സ്വലാത്തിന്റെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ രണ്ട് ലോകവും വിജയിപ്പിച്ചു തരുമാറാകട്ടെ. എല്ലാ രീതിയിലും അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ഹലാലായ മുറാദും അല്ലാഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാ രോഗത്തിൽ നിന്നും പ്രയാസത്തിലും അല്ലാഹു ഈ സ്വലാത്തിന്റെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ പ്രയാസങ്ങളും പ്രതിസന്ധികളും അസുഖങ്ങളും അല്ലാഹു റബ്ബ് ആജിലായ താമായ ശിഫാ അല്ലാഹു നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തർബിയത്ത് ലഭിക്കുന്നവരിൽ അല്ലാഹു നമ്മെ എല്ലാം ഉൾപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുകയാണ്. എല്ലാവരും കൂടെ തന്നെ ചൊല്ലാൻ ശ്രമിക്കണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മൾ രണ്ട് ലോകവും വിജയിപ്പിച്ചു തരുമാറാകട്ടെ. എന്തുദ്ദേശം വെച്ചുകൊണ്ടാണോ ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ചത് ആ ഹലാലായ മുറാദ് അല്ലാഹു ഹാസിലാക്കി തരുമാറാകട്ടെ. ഇത്രയും ദിവസം നമ്മൾ ചൊല്ലിയ അസ്മാഉൽ ഹുസ്നയും അസ്മാഉൽ ബദറും ഫാത്തിഹകളും യാസീനും മറ്റുള്ള എല്ലാ സൽക്കർമ്മങ്ങളും അല്ലാഹു സ്വീകരിക്കുന്ന നല്ല അമലായി അത് നമ്മിൽ അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് ബദരീങ്ങളെ പേരാണ്. ബഹുമാനത്തോടുകൂടെ ആദരവോടുകൂടെ എല്ലാ സ്നേഹത്തോടുകൂടെയും നമുക്ക് വേണ്ടി ജീവിച്ച വഫാത്തായ മഹാന്മാരാണ്. അവർക്ക് പ്രത്യേകം വിളിച്ചുകൊണ്ട് തർളീദ് ചൊല്ലിക്കൊണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബദരീങ്ങളെ ഹഖ് ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ രണ്ട് ലോകവും അല്ലാഹു വിജയിപ്പിച്ചു തരുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وبسيدنا أبي بكر رضي الله عنه وبسيدنا عمر رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا علي رضي الله عنه وبسيدنا طلحة رضي الله عنه وبسيدنا الزبير رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعيد رضي الله عنه وبسيدنا أبي عبيدة رضي الله عنه وبسيدنا خنس رضي الله عنه وبسيدنا أرقم رضي الله عنه
عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا إياس رضي الله عنه وبسيدنا أنيس رضي الله عنه وبسيدنا أنس رضي الله عنه وبسيدنا أبي رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا أوس رضي الله عنه وبسيدنا بلال رضي الله عنه وبسيدنا بجير رضي الله عنه وبسيدنا بحاث رضي الله عنه وبسيدنا بسبسة رضي الله عنه وبسيدنا براع رضي الله عنه وبسيدنا بشير رضي الله عنه وبسيدنا بشر رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا تميم رضي الله عنه وبسيدنا ثقف رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثابت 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 رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا ثعلبة رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبير رضي الله عنه وبسيدنا جابر رضي الله عنه وبسيدنا جبار رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا حاتم رضي الله عنه وبسيدنا الحسين رضي الله عنه وبسيدنا الحارث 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 رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا حارثة رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا الحارث رضي الله عنه وبسيدنا حريث رضي الله عنه وبسيدنا الحباب رضي الله عنه وبسيدنا حبيب رضي الله عنه وبسيدنا حرام رضي الله عنه وبسيدنا حمزة رضي الله عنهم عليهم رضاهم والعطايا ورحمة ونعم وآلاء من الحق تسرع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خباب رضي الله عنه وبسيدنا خنيس رضي الله عنه وبسيدنا خريم رضي الله عنه وبسيدنا خولي رضي الله عنه وبسيدنا خوات رضي الله عنه وبسيدنا خداش رضي الله عنه وبسيدنا خراش رضي الله عنه وبسيدنا خارجة رضي الله عنه وبسيدنا خلاد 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 رضي الله عنه وبسيدنا خالد رضي الله عنه وبسيدنا خليد رضي الله عنه وبسيدنا خليفة رضي الله عنه وبسيدنا خبيب رضي الله عنه وبسيدنا ذي الشمالين رضي الله عنه وبسيدنا ذكوان رضي الله عنه وبسيدنا ربيعة رضي الله عنه وبسيدنا ربيعي رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رافع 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 رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا رفاعة رضي الله عنه وبسيدنا راشد رضي الله عنه وبسيدنا الربيع رضي الله عنه وبسيدنا رخيلة رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زياد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا زيد رضي الله عنه وبسيدنا السائب رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا استبرة رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سويبة رضي الله عنه وبسيدنا
سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سعد رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سلمة رضي الله عنه وبسيدنا سالم رضي الله عنه وبسيدنا سهل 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 رضي الله عنه وبسيدنا سهيل رضي الله عنه وبسيدنا سعد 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 رضي الله عنه وبسيدنا سماك رضي الله عنه وبسيدنا سفيان رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سراقة رضي الله عنه وبسيدنا سليم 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 رضي الله عنه وبسيدنا سليف رضي الله عنه وبسيدنا سنان رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا سواد رضي الله عنه وبسيدنا شجاع رضي الله عنه وبسيدنا شماس رضي الله عنه وبسيدنا شريك رضي الله عنه وبسيدنا صفوان رضي الله عنه وبسيدنا صهيب رضي الله عنه وبسيدنا صبيح رضي الله عنه وبسيدنا صويفي رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا الضحاك رضي الله عنه وبسيدنا ضمرة رضي الله عنه وبسيدنا طليب رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنه وبسيدنا الطفيل رضي الله عنهم عليهم ثناء والهناء وعزة ونور وأضواء تضيع وتلمع صلاة وتسليم وازكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا عاقل رضي الله عنه وبسيدنا عبيدة رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عثمان رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عكاشة رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمار رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عياض رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرحمن رضي الله عنه وبسيدنا عبد الله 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 رضي الله عنه وبسيدنا عاصم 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 رضي الله عنه وبسيدنا عوف رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمير رضي الله عنه وبسيدنا عمارة رضي الله عنه وبسيدنا عبيد رضي الله عنه وبسيدنا عبد الرب رضي الله عنه وبسيدنا عبدة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عمرو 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 رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عامر رضي الله عنه وبسيدنا عائد رضي الله عنه وبسيدنا عصمة رضي الله عنه وبسيدنا عصيمة رضي الله عنه وبسيدنا عبس رضي الله عنه وبسيدنا عباد رضي الله عنه وبسيدنا عبادة رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه
وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا عبد الله رضي الله عنه وبسيدنا العجلان رضي الله عنه وبسيدنا عتبان رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عتبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عقبة رضي الله عنه وبسيدنا عدي رضي الله عنه وبسيدنا عتية رضي الله عنهم عليهم سرور والفخار وتحفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا غنام رضي الله عنه وبسيدنا الفاكه رضي الله عنه وبسيدنا فروة رضي الله عنه وبسيدنا قدامة رضي الله عنه وبسيدنا قتادة رضي الله عنه وبسيدنا قطبة رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا قيس رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا كعب رضي الله عنه وبسيدنا لبدة رضي الله عنه وبسيدنا مخجع رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مدلاج رضي الله عنه وبسيدنا مصعب رضي الله عنه وبسيدنا معمر رضي الله عنه وبسيدنا مرثد رضي الله عنه وبسيدنا المقداد رضي الله عنه وبسيدنا مصطح رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا محرز رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا مبشر رضي الله عنه وبسيدنا محمد رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا مالك رضي الله عنه وبسيدنا معن رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا معتب رضي الله عنه وبسيدنا مسعود رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معوذ رضي الله عنه وبسيدنا معاذ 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 رضي الله عنه وبسيدنا مالك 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 رضي الله عنه وبسيدنا مسعود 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 رضي الله عنه وبسيدنا المجذر رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معبد رضي الله عنه وبسيدنا معقل رضي الله عنه وبسيدنا المنذر رضي الله عنه وبسيدنا محرر رضي الله عنه وبسيدنا بليل رضي الله عنه وبسيدنا نضر رضي الله عنه وبسيدنا النعمان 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 رضي الله عنه وبسيدنا نعيمان رضي الله عنه وبسيدنا نوفل رضي الله عنهم عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تحف وتستعو صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسيدنا واقد رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه وبسيدنا بديعة رضي الله عنه وبسيدنا بدقة رضي الله عنه وبسيدنا هانئ رضي الله عنه وبسيدنا هبيل رضي الله عنه وبسيدنا هلال رضي الله عنه وبسيدنا يزيد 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 رضي الله
عنه وبسيدنا أبي سنان رضي الله عنه وبسيدنا أبي مرثد رضي الله عنه وبسيدنا أبي مخشي رضي الله عنه وبسيدنا أبي كبشة رضي الله عنه وبسيدنا أبي سلمة رضي الله عنه وبسيدنا أبي سبرة رضي الله عنه وبسيدنا أبي حذيفة رضي الله عنه وبسيدنا أبي عقيل رضي الله عنه وبسيدنا أبي الحيثم رضي الله عنه وبسيدنا أبي مليل رضي الله عنه وبسيدنا أبي لبابة رضي الله عنه وبسيدنا أبي حنة رضي الله عنه وبسيدنا أبي حبة رضي الله عنه وبسيدنا أبي ضياح رضي الله عنه وبسيدنا أبي شيخ رضي الله عنه وبسيدنا أبي دجانة رضي الله عنه وبسيدنا أبي طلحة رضي الله عنه وبسيدنا أبي العور رضي الله عنه وبسيدنا أبي أيوب رضي الله عنه وبسيدنا أبي حبيب رضي الله عنه وبسيدنا أبي قيس رضي الله عنه وبسيدنا أبي خلاد رضي الله عنه وبسيدنا أبي خارجة رضي الله عنه وبسيدنا أبي سرمة رضي الله عنه وبسيدنا أبي خزيمة رضي الله عنه وبسيدنا أبي قتادة رضي الله عنه وبسيدنا أبي داود رضي الله عنه وبسيدنا أبي سريد رضي الله عنه وبسيدنا أبي حسن رضي الله عنه وبسيدنا أبي اليسر رضي الله عنه وبسيدنا أبي مسعود رضي الله عنهم عليهم سلام والهدايا وبحجته بلا أن مدام الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യുകയാണ്. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായ ആമീൻ പറയുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ പറഞ്ഞതും ചൊല്ലിയതും കേട്ടതും അനുസരിച്ചതുമായ എല്ലാ കാര്യങ്ങളും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ഇനി ചെയ്യാൻ പോകുന്ന ദുആയും ആ ദുആയിൽ പറയുന്ന കാര്യങ്ങളും നമ്മൾ കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലൊക്കെ ചെയ്ത ദുആകളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك على الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم وبالشهداء البدريين وبسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسي الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وأن نخل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاطع إنك مجيب سامع. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشعل باعتبار أفكارنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. اللهم إنا نسألك أن تعيذنا من عذاب القبر
وتؤمننا من فزع الأكبر وتنجينا عن دار البوار وتسكن الفردوس من دار القرار بحق سيدنا محمد وآله الأبرار റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ഓതിയതിലോ ചൊല്ലിയതിലോ എന്തെങ്കിലും പ്രശ്നങ്ങളോ ഉണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് എല്ലാം നീ പുറത്ത് റബ്ബേ ദുആക്ക് ഇജാബത്ത് നൽകണം റഹ്മാനെ. സ്വീകരിക്കുന്ന ദുആ ആക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങൾപ്പെട്ട എല്ലാവരുടെയും എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്ത എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും നീ പുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. അറിഞ്ഞും അറിയാതെയും ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപങ്ങൾ നീ പൊറുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ച എല്ലാവരുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാ വിഷമങ്ങളും നീ ദൂരീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് എന്തെങ്കിലും രോഗങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫാ നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്കാർക്കും ക്യാൻസർ നൽകല്ല അല്ലാഹ്, അറ്റാക്ക് നൽകല്ല അല്ലാഹ്, കിഡ്നി ഫെയിലാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മാരകമായ രോഗവും ഞങ്ങൾക്കാർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങൾ ആരെയും മാരകമായ രോഗം നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് മരണം വരെ അഹ്ലു സുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിൽക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. വഴിപിഴപ്പിക്കല്ല അല്ലാഹ്. അങ്ങനെയുള്ളൊരു സാഹചര്യവും ഞങ്ങൾക്ക് നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽപ്പെട്ട പല ആളുകളും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് എല്ലാ ദുആയും നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. എല്ലാ ഇജാബത്തുള്ള ദുആ ആക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയതിന്റെയും പാടിയതിന്റെയൊക്കെ ഹഖ്ഖായ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹു വിവാഹപ്രായമെത്തിയ ഒരുപാട് ചെറുപ്പക്കാരുകളുമുണ്ട്. അല്ലാഹു വലിയ റാഹത്തുള്ള സന്തോഷമുള്ള ഇണകളെ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. റാഹത്തുള്ള കുടുംബജീവിതം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. വലിയ ഐക്യത്തോടു കൂടിയും സ്നേഹത്തോടു കൂടിയും സാക്രിഫൈസ് ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് നീ അവർക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് കുടുംബത്തിലുള്ള പ്രശ്നങ്ങളും ബുദ്ധിമുട്ടും നീ അകറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. ഐക്യമില്ലാത്ത കുടുംബമാക്കല്ല അല്ലാഹ്. സ്നേഹമില്ലാത്ത കുടുംബമാക്കല്ല അല്ലാഹ്. ഫിത്നയും ഫസാദും പറയുന്ന കുടുംബമാക്കല്ല അല്ലാഹ്. കളവ് നടക്കുന്ന കുടുംബമാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് മക്കളില്ലാത്ത ഒരുപാട് സഹോദരന്മാര് അല്ലാഹുവേ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ ഖുറത്തുൽ ഐനായ മക്കളെ നീ കൊടുക്കണം റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് നല്ല രീതിയിൽ നല്ല ഉപകാരപ്പെടുന്ന ദുനിയാവും ആഖിറവും ധരിക്കുന്ന മക്കളാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് കഞ്ചാവിന്റെ പിറകെ പോകുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാഹ്. MDMയുടെ പിറകെ പോകുന്ന മക്കളാക്കല്ല അല്ലാഹ്. ഹറാമിന്റെ പിന്നാലെ പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. വിചാരത്തിലേക്ക് പോകുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. ഫിത്നയും ഫസാദുകളും പറയുന്നവരാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹു വലിയ ആലിമീങ്ങളായ പണ്ഡിതന്മാരായ മക്കളാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് പല ആളുകളും ഗർഭിണികളാണ്. റബ്ബേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് നല്ല സുഖപ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. സന്തോഷമുള്ള പ്രസവം നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ആ പ്രസവത്തിൽ ഓപ്പറേഷൻ ആക്കല്ല അല്ലാഹ്. ഓപ്പറേഷൻ ഇല്ലാത്ത രീതിയിൽ നല്ല റാഹത്തോടുകൂടെ സന്തോഷത്തോടുകൂടെ അല്ലാഹുവേ നല്ല റാഹത്തോടുകൂടെ പ്രസവിക്കാനുള്ള തൗഫീഖ് റബ്ബേ ഞങ്ങളുടെ സഹോദരിമാർക്ക് നീ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് കുടുംബത്തിലെപ്പോഴും സന്തോഷവും സമാധാനവും നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്
സാഹരീകളെ സിഹറിൽ നിന്നും കണ്ണുകളിൽ നിന്നും ചതിയിൽ നിന്നും വഞ്ചനയിൽ നിന്നും അല്ലാഹുവേ ഞങ്ങളെയും കുടുംബത്തെയും സ്ഥാപനത്തെയും പള്ളികളെയും ദർസുകളെയും അല്ലാഹുവേ എല്ലാവരെയും നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, പല ആളുകളും ജോലിയില്ലാത്തവരുണ്ട്. റബ്ബേ, നല്ല ഖൈറായ ജോലി നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. ഹലാലായ സമ്പാദ്യം കൊണ്ട് കുടുംബം പോറ്റാനുള്ള തൗഫീഖ് നീ അവർക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല സന്തോഷമുള്ള റാഹത്തുള്ള വീട് നൽകണം റഹ്മാനെ. വലിയ ഖൈറും ബറക്കത്തുമുള്ള വീടാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ശാരീരികമായും മാനസികമായും സാമ്പത്തികമായും അഭിവൃദ്ധി നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. മരണം വരെ ഒരു മനുഷ്യന്റെ മുന്നിൽ ചെന്നുകൊണ്ട് യാചിക്കേണ്ട ഗതികേട് റബ്ബേ ഞങ്ങൾക്ക് ആർക്കും നൽകല്ല അല്ലാഹ്. ഇസ്സത്ത് പോകുന്ന അവസ്ഥ നീ ഉണ്ടാക്കല്ല അല്ലാഹ്. ആരെയും നീ വഷളാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ആരെ കുറിച്ചെങ്കിലും കുറ്റം പറഞ്ഞു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ റബ്ബേ ഈ നിമിഷം തന്നെ നീ പുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. പരസ്പരം പൊരുത്തപ്പെടാനുള്ള മനസ്സ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഹറാം കാണുന്ന കണ്ണുകളാക്കല്ല അല്ലാഹ്, ഹറാം എടുക്കുന്ന കൈകളാക്കല്ല അല്ലാഹ്, ഹറാമിലേക്ക് നടക്കുന്ന കാലുകളാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹറാം ചിന്തിക്കുന്ന മനസ്സാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹറാം സംസാരിക്കുന്ന നാവുകളാക്കല്ല അല്ലാഹ്. ഹറാമുമായി ബന്ധപ്പെട്ട ഒരു കാര്യത്തിലും ഞങ്ങൾക്ക് ആർക്കും അങ്ങനെയുള്ള സാഹചര്യം പോലും നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, മഖബൂലും മബ്റൂറുമായ ഹജ്ജും ഉംറയും ചെയ്യാനുള്ള വലിയ തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതിനാവശ്യമായ ശാരീരികവും മാനസികവും സാമ്പത്തികവുമായ എല്ലാ രീതികളും നീ തുറന്നു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ അരികിൽ ചെന്നുകൊണ്ട് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിഐദീനാ ഖല്ലത്ത് ഖൈറത്തുനാ അദ്രിക്നാ യാ റസൂലല്ലാഹ് എന്ന് കരഞ്ഞുകൊണ്ട് റൗദ ശരീഫിൽ നിന്നുകൊണ്ട് പറയാനുള്ള തൗഫീഖ് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വീണ്ടും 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 നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഒരുപാട് പ്രാവശ്യം കിനാവിലും അല്ലാതെയും നേരിട്ടും കാണാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ഹഖ് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട്, അസ്മാഉൽ ബദറിന്റെ ഹഖ് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എല്ലാ ദിവസവും അസ്മാഉൽ ബദറും അസ്മാഉൽ ഹുസ്നയും സ്വലാത്തും ചൊല്ലുന്നവരാണ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, എന്റെ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ നീ കാണിക്കണം റഹ്മാനെ, നീ കാണിച്ചു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അതിനൊന്നും അനുയോജ്യമായ കണ്ണുകളും ചെയ്തികളും പ്രവർത്തനങ്ങളും ഒന്നുമല്ല എന്നറിയാം. എങ്കിലും മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ വല്ലാതെ ഇഷ്ക് വെക്കുന്നവരാണ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങൾക്ക് ആ മുത്ത് റസൂലുള്ളാഹിന്റെ ചന്ദ്രമുഖം കാണാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നീ നൽകിയ എല്ലാ കാര്യത്തിലും വലിയ ബറക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ നൽകിയ വീട്ടിലും വാഹനത്തിലും ഭാര്യമാരെ ഭർത്താക്കന്മാരെ കുടുംബം അല്ലാഹുവേ മക്കളെ സ്വത്തുക്കള് ഭക്ഷണമായാലും വസ്ത്രമായാലും വാഹനമായാലും ഇങ്ങനെ വരുന്ന നീ നൽകിയ എല്ലാ കാര്യത്തിലും റബ്ബേ ഞങ്ങളെ ശരീരത്തിന്റെ ഓരോ അവയവങ്ങളിലും അല്ലാഹുവേ നീ വലിയ ബറക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ നന്ദിയില്ലായ്മ കൊണ്ട്, ഞങ്ങൾ ചെയ്യാത്ത നന്ദിയുടെ കടുപ്പം കൊണ്ട് ഞങ്ങൾ ഒരിക്കലും നിന്നോട് നന്ദിയുള്ളവനല്ല അല്ലാഹ്. ഒരിക്കലും നീ ചെയ്ത അനുഗ്രഹങ്ങൾക്ക് ഒരിക്കലും ശുക്ർ ചെയ്യാത്ത പാപികളും ദോഷികളുമാണ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ ശുക്രില്ലായ്മ കൊണ്ട് ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. നീ നൽകിയ അനുഗ്രഹങ്ങൾ ഒന്നുപോലും നീ തിരിച്ചെടുക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നിത്യമായി രോഗം ബാധിച്ച പല ആളുകളുമുണ്ട് അല്ലാഹുവേ. ഷുഗർ ബാധിച്ചവരുണ്ട്, പ്രഷർ ഉള്ളവരുണ്ട്, കൊളസ്ട്രോൾ ഉള്ളവരുണ്ട് അല്ലാഹുവേ. നിത്യമായ തലവേദനയും തൊണ്ടവേദനയും വായുവേദനയും ഹൃദയവേദനയും ഇങ്ങനെ വരുന്ന ഓരോ പേരുകളും, നടുവേദന കൊണ്ട് മുട്ടുവേദന, കാലുവേദന, കൈവേദന, ഇങ്ങനെ വരുന്ന തല മുതൽ കാൽപാദം വരെയുള്ള അവയവങ്ങളിൽ പലരും പല പ്രയാസങ്ങളും അനുഭവിക്കുന്നവരാണ്.
അല്ലാഹുവേ ഹോസ്പിറ്റലുകൾ എപ്പോഴും പോകുന്ന പല ആളുകളുമുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നീയാണ് രോഗം നൽകിയവൻ അല്ലാഹ്. നീ മാറ്റിയാൽ മാത്രമേ എല്ലാ രോഗവും മാറുകയുള്ളൂ അല്ലാഹ്. നീയാണ് ഏറ്റവും വലിയ ഡോക്ടർ എന്ന് വിശ്വസിക്കുന്നവരാണ് ഞങ്ങൾ എല്ലാവരും. റഹ്മാനും റഹീമുമായ റബ്ബേ, ഷാഫിയായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, നീ ശിഫയാക്കണം റഹ്മാനെ. നിന്റെ മുത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഹക്ക് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട് റബ്ബേ ആജിലായ താമായ ശിഫ നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. തീർത്തും നീ സുഖപ്പെടുത്തി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ എല്ലാ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രവാസികൾക്ക് എപ്പോഴും ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ പ്രയാസങ്ങളും നീ അകറ്റി കൊടുക്കണം റഹ്മാനെ. എല്ലാ ബുദ്ധിമുട്ടിലും നീ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അവരാരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്, അവരാരെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്, ഞങ്ങളെയും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ച പല ആളുകള് അല്ലാഹുവേ ആരൊക്കെയാണ് എന്നൊരു അറിവ് എനിക്കില്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ ദിക്റുകൾ കണ്ടുകൊണ്ട്, നിന്റെ അസ്മാഉൽ ബദർ കണ്ടുകൊണ്ട്, നിന്റെ അസ്മാഉൽ ഹുസ്ന കണ്ടുകൊണ്ട് അല്ലാഹുവേ ഈ മജ്ലിസിൽ സംബന്ധിച്ചവരാണ്, ഈ ദുആ കണ്ടുകൊണ്ട് വന്നവരാണ്. അല്ലാഹുവേ നിനക്കെല്ലാം അറിയാമല്ലോ അല്ലാഹ്. ഇവിടെ ഒരുമിച്ച് കൂടിയുടെ മനസ്സെല്ലാം നിനക്കറിയാമല്ലോ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അവരുടെ മനസ്സെല്ലാം നല്ല കണ്ണാടി പോലെ കാണാൻ പറ്റുന്ന റബ്ബേ, എന്താണ് അവരുടെ മനസ്സിലെ സങ്കടങ്ങള്, ആ സങ്കടങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹക്ക് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട് അവരെ നീ പരിപൂർണമായും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ കാര്യങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഭരണാധികാരികൾ റബ്ബേ ഞങ്ങളെ ഉപദ്രവിക്കുന്ന ഭരണാധികാരികൾ അക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് എപ്പോഴും അനുകൂലവും സന്തോഷവും സമാധാനവും മനുഷ്യരായി കാണുന്ന ഭരണാധികാരികളാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളെവിടെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മക്കൾക്ക് നല്ല ഇൽമും ഹിഫ്ളും ഫഹ്മും നീ പ്രദാനം ചെയ്യണം അല്ലാഹ്. എല്ലാ പരീക്ഷയിലും നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പരീക്ഷയെല്ലാം കഴിയുകയും എഴുതുന്ന ആളുകളുമുണ്ട്, കഴിഞ്ഞവരുമുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, എല്ലാ പരീക്ഷകളിലും നീ അവരെയെല്ലാം നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. നല്ല ഹിമ്മത്ത് കൊടുക്കണം റഹ്മാനെ, ഖുവ്വത്ത് കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കള് റബ്ബേ ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് വലിയ ആഫിയത്തോടെയുള്ള ദീർഘായുസ് നീ പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മരണപ്പെട്ടുപോയ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ പൂന്തോപ്പാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കള് ഉമ്മയും ഉപ്പയും മരിച്ചു പോയവരുണ്ട്, ഉപ്പാപ്പയും ഉമ്മാമയും മരിച്ചു പോയവരുണ്ട്. ഉസ്താദുമാരായാലും ഉപ്പാപ്പയായാലും എളാപ്പയായാലും എളാമയായാലും മക്കളായാലും ഭാര്യയായാലും ഭർത്താവായാലും അല്ലാഹുവേ എങ്ങനെ വരുന്ന അയൽവാസികളായാലും ഞങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന സഹായിക്കുന്ന പല ആളുകളും ഞങ്ങൾ സ്നേഹിക്കുന്നവരും സഹായിക്കുന്ന റബ്ബേ ഇന്ന് ആറടി മണ്ണിലാണ്. അല്ലാഹുവേ ആ ഖബറിനെ സ്വർഗ്ഗത്തിന്റെ ഭാഗമാക്കണം അല്ലാഹ്. അവിടത്തെ ദറജനെ ഉയർത്തണം അല്ലാഹ്. എന്തെങ്കിലും പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവെങ്കിൽ റബ്ബേ ഈ നിമിഷം തന്നെ അതെല്ലാം മാറ്റിക്കൊടുത്തുകൊണ്ട് റബ്ബേ സ്വർഗ്ഗത്തിന്റെ ഭാഗമാക്കി കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഞങ്ങളും മരിക്കുന്ന സമയത്ത് റബ്ബേ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ചൊല്ലി ഈ ലോകത്തിന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ്, ഈമാനില്ലാതെ മരിച്ചു പോകുന്ന ഞങ്ങളെ ആരെയും നീ ഉൾപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഈമാൻ നഷ്ടപ്പെടുത്തല്ല അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചെയ്തു പോയ സംസാരത്തിന്റെയോ പ്രവർത്തനത്തിന്റെയോ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ആഖിബത്ത് നീ മോശമാക്കല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്നോട് ചെയ്യുന്ന ദുആയും തൗബയും നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിച്ചിട്ടില്ലെങ്കിൽ ഞങ്ങൾക്ക് എങ്ങോട്ടും പോകാനില്ല, ഞങ്ങൾക്ക് ആരോടും ചോദിക്കാനില്ല. അല്ലാഹുവേ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹക്ക് ജാഅ ബറകത്ത് കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങളുടെ ദുആ മുഴുവനും നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരിച്ചു കിടക്കുന്ന സമയത്ത് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദിക്ർ ചൊല്ലാൻ, യാസീൻ ഓതാൻ, തഹ്ലീൽ ചൊല്ലാൻ,
നല്ല നല്ല മക്കളെയും ശിഷ്യന്മാരെയും കൂട്ടുകാരെയും പ്രവർത്തകരെയും റബ്ബേ ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള അഹങ്കാരമായാലും ഫിത്നയായാലും ഫസാദായാലും അല്ലാഹു അതെല്ലാം നീ എടുത്തു കളയണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ആരോടും അസൂയയില്ലാത്ത, ആരോടും അഹങ്കാരം കാണിക്കാത്ത, ആരെയും ഫിത്ന പറയാത്ത, ഫസാദ് പറയാത്ത, കളവ് പറയാത്ത നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കണം ഈ മജ്ലിസ് കഴിഞ്ഞു പോകുന്ന സമയത്ത് റബ്ബേ പിഞ്ചുമക്കളെ മനസ്സ് പോലെ ശുദ്ധമായ മനസ്സാക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ ആരെയും നീ പരീക്ഷിക്കല്ല നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ പല ആളുകളും കടത്തിൽ കഷ്ടപ്പെടുന്നവരുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ എല്ലാ രീതിയിലും കടം വീട്ടി സന്തോഷിക്കുവാനുള്ള എളുപ്പ വഴി നീ കാട്ടിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ആരെയും നീ കടക്കാരാക്കി മരിപ്പിക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ ദുനിയാവിന്റെ എല്ലാ പ്രശ്നങ്ങളും പ്രയാസങ്ങളും റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഉഖ്റവിയായ കാര്യങ്ങളും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാം നീ വിജയിപ്പിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ മരിക്കുന്നത് റബ്ബേ ആഫിയത്തോടെ കൂടെ ജീവിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം മറ്റാർക്കും നമ്മളെ ബാധ്യതയാക്കല്ല ഭാരമാക്കല്ല സ്വന്തം കാര്യങ്ങൾ സ്വയം ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ അമലുകൾ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം മരിക്കുന്നതിൽ നിന്ന് നിസ്കരിക്കാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ആരെയും നീ ഭാരമാക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങളുടെ കാര്യങ്ങളൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ വിജയിപ്പിക്കണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ നാളെ ഖബറിൽ കിടക്കുന്ന സമയത്ത് റബ്ബേ ആ ഖബറിനെ ഇടുക്കി കളയുന്ന സാഹചര്യം ഉണ്ടാക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കണ്ടുകൊണ്ട് സ്വർഗ്ഗത്തിന്റെ ഫോട്ടോ കണ്ടുകൊണ്ട് അല്ലാഹുവേ ഈ ലോകത്തിന് വിട പറയാനുള്ള തൗഫീഖ് റബ്ബേ ഈ പാപികളായ ഞങ്ങൾക്ക് നൽകണം നാളെ മഹ്ശറാവൻ സബയിൽ റബ്ബേ അർശിന് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അഷ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടൊപ്പം നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ റബ്ബേ ഞങ്ങളെയൊക്കെ നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ മീസാനിൽ വെക്കുമ്പോൾ റബ്ബേ നീ വലതിനെ തൂക്കണം റഹ്മാനെ. വലത്തെ കയ്യിൽ ഏട് നൽകണം അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ ചെയ്തു പോയ പാപത്തിന്റെ കടുപ്പം കൊണ്ട് റബ്ബേ ഞങ്ങൾ ആരെയും ദുനിയാവിലും ആഖിറത്തിലും നീ പരീക്ഷിക്കല്ല അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഞങ്ങൾ മനുഷ്യരാണ്, ഞങ്ങൾ പാപികളാണ് അല്ലാഹുവേ. മനുഷ്യന്മാർക്ക് ഒരുപാട് ചാബല്യങ്ങളുണ്ട്, നീ തന്നെ പറഞ്ഞിട്ടുണ്ടല്ലോ അല്ലാഹുവേ ആ ചാബല്യങ്ങളെല്ലാം വീണുപോയ പാപികളാണ് അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും പാപങ്ങളും നീ പുറത്തു മാപ്പാക്കണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് കഴിഞ്ഞ് പിരിയുമ്പോഴേക്ക് അല്ലാഹുവേ പിഞ്ചു മക്കളെ മനസ്സ് പോലെ നല്ല ശുദ്ധമായ മനസ്സാക്കണം എല്ലാ തൗബയും നീ സ്വീകരിക്കണം എല്ലാം നീ സ്വീകരിക്കണം നീ സ്വീകരിക്കാത്ത ഒരവസ്ഥയും നീ ഉണ്ടാക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം മജ്ലിസ് റബ്ബേ ഒരുപാട് ആളുകൾ നിത്യമായി സംബന്ധിക്കുന്നവരുണ്ട്, പല പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അവരെ നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ടുകൊണ്ട് ഇത് മറ്റുള്ളവരിലേക്ക് എത്തിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഇതിന്റെ ശിആറുകളെ സ്നേഹിക്കുന്നവരുണ്ട്, സഹായിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യുന്ന പാവങ്ങളുണ്ട് അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ ഈ മജ്ലിസിന് വേണ്ടി ഇതിൽ എല്ലാ രീതിയിലും കമന്റുകളായും ലേഖകളായും സബ്സ്ക്രൈബുകളായും ഇതിനെ സഹായിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ. എന്റെ ദീൻ വളരാൻ വേണ്ടി സഹകരിക്കുന്നവരാണ്, സഹായിക്കുന്നവരാണ്, അല്ലാതെ മറ്റൊന്നും ഞങ്ങൾക്ക് ഉദ്ദേശമില്ല അല്ലാഹുവേ. ഇഖ്ലാസോടുകൂടെ ഇത് ഇതേപോലെ മുന്നോട്ട് കൊണ്ടുപോകാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം റഹ്മാനെ. ഒരുപാട് കാര്യങ്ങൾ ചെയ്യാനുള്ള തൗഫീഖ് ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹുവേ. ഈ മജ്ലിസ് കൊണ്ട് പലയാളുടെ പ്രശ്നങ്ങളും നീ പരിഹരിച്ചിട്ടുണ്ടല്ലോ അതുപോലെ ഇവരുടെ എല്ലാ പ്രശ്നങ്ങളും നീ
നീ പരിഹരിക്കണം റഹ്മാനെ. ഇനിയുള്ള ദിവസങ്ങൾ അല്ലാഹ് മറ്റുള്ളവർക്ക് ഉപകാരമുള്ള മജ്ലിസാക്കണം അല്ലാഹു. ഇതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു ഞങ്ങളെല്ലാ കാര്യങ്ങളും നീ റാഹത്താക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹു ഞങ്ങളിലേക്ക് ചികിത്സയുമായി വരുന്ന ആളുകളുണ്ട് അല്ലാഹു. അവർക്ക് പലപ്പോഴും പല ദിക്റുകളും പറഞ്ഞു കൊടുക്കുമ്പോ റബ്ബേ നീ സ്വീകരിക്കും, നീ ശിഫയാക്കി കൊടുക്കും, നീ ആ പ്രശ്നം പരിഹരിച്ചു കൊടുക്കുമെന്ന വലിയ വിശ്വാസത്തോടു കൂടിയാണ് ഞങ്ങൾ പറഞ്ഞു കൊടുക്കുന്നത്. അല്ലാഹുവേ റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് നിന്നെ എല്ലാം ഏൽപ്പിക്കുകയാണ് അല്ലാഹ്. നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. നീ ഞങ്ങളെ തട്ടിക്കളയല്ല അല്ലാഹ്, ഖായിബാക്കല്ല അല്ലാഹ്, ഒഴിവാക്കല്ല അല്ലാഹ്, തള്ളിക്കളയല്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ ഞങ്ങളെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അസ്റഫുൽ ഖൽഖ് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹക്ക് ജാഅ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഓതിയ യാസീന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ ഓതിയ ഫാത്തിഹകളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവിടെ പറഞ്ഞ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ഹുസ്നയുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ സംസാരിച്ച മജ്ലിസിന്റെ ഇൽമിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഓതിയ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതി പഠിച്ച കിതാബിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയ മുസന്നിഫീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരണപ്പെട്ടുപോയ മഹത്തുക്കളായ ആലിമീങ്ങളെയും പണ്ഡിതന്മാരെയും ബറക്കത്ത് കൊണ്ട് വിശിഷ്യ ഈ മജ്ലിസിന് പ്രിയപ്പെട്ട ഒരുപാട് സഹോദരി സഹോദരന്മാർ നിഷ്കളങ്കരായവരുണ്ട് അല്ലാഹ്. അവരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഈ മജ്ലിസിനെ പരിപൂർണമായും സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ദുആ ഇജാബത്തുള്ള ദുആ ആക്കണം റഹ്മാനെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. പ്രിയമുള്ള എല്ലാവരും ഈ വിനീതിന് വേണ്ടി എപ്പോഴും ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാം സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. നിങ്ങളും എല്ലാവരും പരസ്പരം ദുആ ചെയ്യണം. വലിയ കൂട്ടുകാരായി മാറണം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വആഖിറു ദഅവാന അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.